یہ چاند توڑ کے جھومر میں رنگ بھرتی ہے، اسی کلی سے ہے تاریخ گلستان روشن، اسی کلی سے ہے تاریخ گلستان روشن، جو باغ باغ کے لہو سے ذرا نکھرتی ہے، جسے نہ زہر جنوں کی ذرا سی چاڑ لگے، جسے نہ زہر جنوں کی ذرا سی چاڑ لگے، وہ بے شعور محبت ضرور مرتی ہے، دلوں کے بجھتے چراغوں کو نور دیتی ہے، دلوں کے بجھتے چراغوں کو نور دیتی ہے، وہ تیرگی جو تیری زلف سے بکھرتی ہے، سبحان اللہ۔ طلوع سحر تیرے آستاں پہ ہوتا ہے، طلوع سحر تیرے آستاں پہ ہوتا ہے، کرن کرن تیری دہلیز پہ اترتی ہے، سبحان اللہ۔ تغیرات سے دنیا سنگھار کرتی ہے، یہ چاند توڑ کے جھومر میں رنگ بھرتی ہے، سبحان اللہ۔ اور چمن پہ دام پہ درویش مسکراتا ہے، چمن پہ دام پہ درویش مسکراتا ہے، بس ہر مقام پہ درویش مسکراتا ہے، صراحی بزم میں کہہ کہے اگلتی ہے، صراحی بزم میں کہہ کہے اگلتی ہے، سکوت جام پہ درویش مسکراتا ہے، کبھی خود سے شکایت کبھی خدا سے گلہ، مذاق عام پہ درویش مسکراتا ہے، ہوس مشیر ہو جس بادشاہ کی اے ساغر، ہوس مشیر ہو جس بادشاہ کی اے ساغر، تو اس غلام پہ درویش مسکراتا ہے، چمن پہ دام پہ درویش مسکراتا ہے، بس ہر مقام پہ درویش مسکراتا ہے، اللہ وہ بلائیں تو کیا تماشا، ہم نہ جائیں تو کیا تماشا، یہ کناروں سے کھیلنے والے، یہ کناروں سے کھیلنے والے، ڈوب جائیں تو کیا تماشا ہو، آج ہم بھی تیری وفاؤں پہ، آج ہم بھی تیری وفاؤں پہ، مسکرائیں تو کیا تماشا ہو، اتفاق سے آپ کی صورت بھول جائیں تو کیا تماشا ہو، اور وقت کی چند ساعتیں ساغر لوٹ آئیں تو کیا تماشا ہو، اللہ۔ وہ بلائیں تو کیا تماشا ہو، ہم نہ جائیں تو کیا تماشا، ساغر صدیقی رحمۃ اللہ علیہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ پاک سلامت رکھے جی آپ کو، جزاک بہت اللہ۔ اعلیٰ بہت اعلیٰ۔ جزاک تو اللہ۔ ساگر بابا دی گریٹ، تو ساگر بابا سرکار کے عرس مبارک پہ بھی آپ ماشاءاللہ ادھر آرگنائزنگ کرتے ہیں اور پورا انتظامیہ میں پورا اسٹیج پورا کنٹرول کرتے ہیں، تو ساگر بابا کا کوئی اور بھی کوئی کلام کوئی اسپیشل کچھ اگر دل کرے تو سبحان اللہ، کیا بات ہے۔ بابر وہ جو بابا چھتر والے سرکار کی شان میں لکھا ہے نا، جی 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 وہ اگر ہماری ذہن میں ہے تو ذرا جی میں اس کے چند شعر پیش کرتا ہوں کہ کون ان کی تلاش میں نکلے، کون ان کی تلاش میں نکلے، جن کے نقش پا ستارے ہوں، دو جہانوں کی خبر رکھتے ہیں، بادہ خانوں کی خبر رکھتے ہیں، گزرتے ہیں جن گلی کوچوں سے، ان مکینوں اور مکانوں کی خبر رکھتے ہیں، خار زاروں سے تعلق ہے انہیں، خار زاروں سے تعلق ہے انہیں، گلستانوں کی خبر رکھتے ہیں، سبحان اللہ۔ کچھ زمین کے ستارے اے ساغر آسمانوں کی خبر رکھتے ہیں، خبر رکھتے ہیں۔ اللہ اکبر، اللہ ساغر اکبر۔ صدیقی رحمۃ اللہ علیہ نے لکھا تھا یہ، پھر یہی تھے نا جی، یہی تھے۔ سبحان اللہ، سبحان اور شراب ناب کے شیشے کا کاک کھولا، اللہ۔ شرابے، شراب ناب، سبحان اللہ، شراب ناب، شراب ناب کے شیشے کا کاک کھولا ہے، گرفت ساز سے ساقی نے راک کھولا ہے، یہ کون بام پر آیا ہے زلف لہرا کر، یہ کون بام پر آیا ہے زلف لہرا کر، یہ کس نے بام پر آ کر بھاگ کھولا ہے، واہ واہ واہ۔
اور جہاں شعور کوئی مشورہ نہیں دیتا، جہاں شعور کوئی مشورہ نہیں دیتا، وہاں حیات کے جوگی نے تیاگ کھولا ہے۔ نفس نفس میں ہے بے نام آرزو کی خلش، نفس نفس میں ہے بے نام آرزو کی خلش، یہ زیست ہے کہ سپیرے نے ناک کھولا ہے۔ جلا کر اپنے نشے من کی تتلیاں ساغر، جلا کر اپنے نشے من کی تتلیاں ساغر، ہمیں نے گلشن ہستی کا بھاگ کھولا ہے۔ شراب ناب کے شیشے کا کاک کھولا ہے، گرفت ساز سے ساقی نے راگ کھولا ہے۔ ایک فردوس کی حکایت کیا، ایک فردوس کی حکایت کیا، جنتیں بے حساب دیکھی ہیں، فیض عالم کے آستانے پر رحمتیں بے نقاب دیکھی ہیں، فیض عالم کی راہ گزاروں پر نقش پائے رسول ملتے ہیں، تتلیاں رحمتوں کی رقصاں ہیں، جذب و مستی کے پھول کھلتے ہیں، مرمری تابناک دیواریں غمزدوں کو قرار دیتی ہیں، ان پہ تعظیم سے نگاہیں ڈال یہ مقدر سنوار دیتی ہیں، تربت گنج بخش پر آ کر ابدیت کو فراغ ملتا ہے، اہل ایمان کو آپ کے در سے لامکاں کا سراغ ملتا ہے، طلوع سحر تیرے آستاں پہ ہوتا ہے مگر یہ اہل نظر کا خیال ہوتا ہے، فیض عالم کے سبز گنبد پر رحمتوں کا نزول ہوتا ہے، ان کے در سے سکون ملتا ہے جب کبھی دل ملول ہوتا ہے، فیض عالم کی گلفشاں چوکٹ روح کو لالا فام کرتی ہے، عظمت دو جہاں یہاں ساغر سر جھکا کر سلام کرتی ہے۔ اللہ اکبر، دادا جی نور ہر بلا دور۔ او مست نظر جوگی، او مست نظر جوگی، کب ظلمت ہستی میں تقریب سحر ہوگی، او مست نظر جوگی، او مست نظر جوگی، اسرار بتا مجھ کو ہاتھوں کی لکیروں کا، تقدیر کے رانجھوں کا، امید کی ہیروں کا، حالات کی نگری میں بدنام فقیروں کا، کب اجڑی ہوئی بستی پھولوں کا نگر ہوگی، او مست نظر جوگی، او مست نظر جوگی، دے کوئی جواب آخر کچھ میرے سوالوں کا، تدبیر کی آشفتہ مجروح غزالوں کا، بے چین امنگوں کا، بے باک خیالوں کا، کب درد کے ماروں ہم درد کے ماروں کی کیا یوں ہی بسر ہوگی، او مست نظر جوگی، او مست نظر جوگی، آفات و علم گھر میں مہمان رہیں گے کیا، جاری یہ قیامت کے سامان رہیں گے کیا، پابند ستاروں کے انسان رہیں گے کیا، ذروں کے تصرف میں کب شان قمر ہوگی، او مست نظر جوگی، او مست نظر جوگی۔ ساگر صدیقی رحمۃ اللہ، جناب من جزاک اللہ، جزاک اللہ۔ بابر بھائی وہ اچھا وہ ایک سرکار کا کناروں سے کھیلنے والے اگر ڈوب جائیں تو کیا تماشا، اگر نہیں گا ڈوب جائیں تو کیا، ڈوب جائیں چلو ایک جو بھی جو تسی کاٹی گئے ہو نہیں نہیں میں نے پہلے ہی شعر بولے ہیں، پہلا ہی یہی بولے ہیں۔ اچھا وہ جو سرکار کا ایک کلام بس اس ٹائم انہوں نے جو کاٹ لین گے نا جڑی نہیں ہوئے گی ہے دعا یاد مگر حرف دعا یاد نہیں، ہے دعا یاد مگر حرف دعا یاد نہیں، میرے نغمات کو انداز نوا یاد نہیں، ہم نے جن کے لیے راہوں میں بچھایا تھا لہو، ہم نے جن کے لیے راہوں میں بچھایا تھا لہو، ہم سے کہتے ہیں وہی عہد وفا یاد نہیں، ہم نے جن کے لیے راہوں میں بچھایا تھا لہو، ہم سے کہتے ہیں وہی عہد وفا یاد نہیں، زندگی جبر مسلسل کی طرح کاٹی ہے، زندگی جبر مسلسل کی طرح کاٹی ہے، جانے کس جرم کی پائی ہے سزا یاد نہیں،
میں نے پلکوں سے در یار پہ دستک دی، میں نے پلکوں سے در یار پہ دستک دی ہے، میں وہ سائل ہوں جسے کوئی صدا یاد نہیں۔ کیسے بھر آئیں سر شام کسی کی آنکھیں، کیسے بھر آئیں سر شام کسی کی آنکھیں، کیسے تھرائی چراغوں کی ضیا یاد نہیں، صرف دھندلائے ستاروں کی چمک دیکھی ہے، صرف دھندلائے ستاروں کی چمک دیکھی ہے، کون کب کس سے ہوا کیسے خفا یاد نہیں۔ آؤ ایک سجدہ کریں عالم مدہوشی، آؤ ایک سجدہ کریں عالم مدہوشی میں، لوگ کہتے ہیں کہ ساگر کو خدا یاد نہیں، ہے دعا یاد مگر حرف دعا یاد نہیں، میرے نغمات کو انداز نوا یاد نہیں۔ اور اگرچہ ہم جا رہے ہیں محفل سے نالا و دل فگار بن کے، اگرچہ ہم جا رہے ہیں محفل سے نالا و دل فگار بن کے، مگر یقین ہے لوٹ آئیں گے نغمہ نو بہار بن کے۔ اللہ اکبر، اللہ اکبر، اعلیٰ اعلیٰ۔ جہان والے ہمارے گیتوں سے جائزہ لیں گے سسکیوں کا، جہان والے ہمارے گیتوں سے جائزہ لیں گے سسکیوں کا، جہاں میں پھیل جائیں گے ہم بشر بشر کی پکار بن کے۔ یہ کیا قیامت ہے باغبانوں کے جن کی خاطر بہار آئی، یہ کیا قیامت ہے باغبانوں کہ جن کی خاطر بہار آئی، کھٹک رہے ہیں وہی شگوفے تمہاری آنکھوں میں خار بن کے۔ غرور مستی نے مار ڈالا ہم کو وگرنہ ہم بھی جی ہی لیتے، غرور مستی نے مار ڈالا ہم کو وگرنہ ہم بھی جی ہی لیتے، کسی کی آنکھ کا نور بن کے کسی کے دل کا قرار بن کے۔ ضرورت وقت کے مطابق مسافروں نے بھی سیکھ لی ہے، ضرورت وقت کے مطابق مسافروں نے بھی سیکھ لی ہے، وہ راہ زنی جو برسوں رہی راہبروں کا شکار بن کے۔ بہار کی بد نصیب راتیں بلا رہی ہیں چلے بھی آؤ، کسی ستارے کا روپ لے کر کسی کے دل کا قرار بن کے۔ اور دیار پیر مغاں میں آ کر یہ حقیقت کھلی ہے ساگر، دیار پیر مغاں میں آ کر یہ حقیقت کھلی ہے ساگر، خدا کی بستی میں رہنے والے تو لوٹ لیتے ہیں یار بن کر۔ فگار بن کر، مگر یقین ہے لوٹ آئیں گے نغمہ نو بہار بن کر۔ مستقل غم ہے محبت، مستقل غم ہے محبت غم کا گہوارہ، محبت مستقل غم ہے محبت غم کا گہوارہ، جو آنسو رنگ لے آئیں وہی دامن کا شہپارہ، جسے ارماں کا خون دے کر بنا میں آرزو سینچا، جسے ارماں کا خون دے کر بنا میں آرزو سینچا، خدا جانے کہاں ہے وہ جہاں زندگی آرا۔ میرا ذوق خریداری ہے ایک جن سے گرام آیا، میرا ذوق خریداری ہے ایک جن سے گرام آیا، کبھی پھولوں کا شہد آئی کبھی کانٹوں کا بنجارا، اور جہاں منصب عطا ہوتے ہوں بے فکر و فراست بھی، جہاں منصب عطا ہوتے ہوں بے فکر و فراست بھی، وہاں ہر جستجو جھوٹی وہاں ہر عزم ناکارا، بسا اوقات چھو لیتی ہے دامن کبریائی کا، بسا اوقات چھو لیتی ہے دامن کبریائی کا، تمہاری جنبش ابرو میری تخلیق آوارہ، نہ جانے موت سے کیوں مہکدے کا نام دیتے ہیں، نہ جانے موت سے کیوں مہکدے کا نام دیتے ہیں، جہاں کچھ آدمی کرتے ہیں اپنے درد کا چارہ، تیرے گیسو خیالوں کی گرفت ناز سے گزرے، تیرے گیسو خیالوں کی گرفت ناز سے گزرے، کہ جیسے کوئی جوگی بن میں لہراتا ہو دو تارا، پلٹ آئے ہیں شاید انقلاب دید کے لمحے، پلٹ آئے ہیں شاید انقلاب دید کے لمحے، نظر کی وسعتوں میں ڈوبتا جاتا ہے نظارہ، فقط ایک ہاتھ میں ٹوٹا ہوا ساگر اٹھانے سے، فقط ایک ہاتھ میں ٹوٹا ہوا ساگر اٹھانے سے، لرز اٹھا ہے یزداں تیری عظمت کا مینارہ، محبت مستقل غم ہے محبت غم کا گہوارہ، جو آنسو رنگ لے آئیں وہی دامن کا شہپارہ، لالا گل پہ راج ہے اپنا،
लाला लालाओ गुल पे राज है अपना, हम सितारों के साथ तुलते हैं। लालाओ गुल पे राज है अपना, हम सितारों के साथ तुलते हैं। पी के एक जाम दस्ते साकी से दो जहानों के राज खुलते हैं। अल्लाह सिद्दीकी रहमतुल्लाह। सुभान अल्लाह सुभान अल्लाह। और काफिले मंजिले महताब की जानिब है रमा, काफिले मंजिले महताब की जानिब है रमा, मेरी राहों में तेरी जुल्फ के बल आते हैं। काफिले मंजिले महताब की जानिब है रमा, मेरी राहों में तेरी जुल्फ के बल आते हैं। मैं वो आवारा तकदीर हूँ जज़्दां की कसम, लोग दीवाना समझकर जिसे समझाते हैं। सिद्दीकी रहमतुल्लाह। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। लमियां सोचां डूंगियां सोचां, भैड़ियां सोचां अन्नियां सोचां। लमियां सोचां डूंगियां सोचां, भैड़ियां सोचां अन्नियां सोचां, सोचदा रहिंदा ए दिल मेरा हरदम वन सवन्नियां सोचां। ते गम दे छलेडे रंज दे साए, फिर भी मगरों लै ना सके। गम दे छलेडे रंज दे साए, फिर भी मगरों लै ना सके। साकी तेरे दर दे उत्ते सागर दे नाल बन्नियां सोचां, लमियां सोचां डूंगियां सोचां, भैड़ियां सोचां अन्नियां सोचां। सागर सिद्दीकी रहमतुल्लाह। अल्लाह अकबर अल्लाह सोचा। कोई इश्क दी प्यार दा किस्सा सुना, गल कर कोई इश्क दी प्यार दा किस्सा सुना, दास्तां मंसूर दी या दार दा किस्सा सुना। छड़ गुंजलदार जुल्फां दी बजारत शायरा, छड़ गुंजलदार जुल्फां दी बजारत शायरा, इनकलाबे वक्त दी जनकार दा किस्सा सुना। अज वारस दे कलम दी सरसराहट नूं बुला, अज वारस दे कलम दी सरसराहट नूं बुला, अभी कासम कीजरी तलवार दा किस्सा सुना। जिथे पी के कुछ शराबी गैरता नहीं बेचदे, जिथे पी के कुछ शराबी गैरता नहीं बेचदे, साकिया उस महफिले सरशार दा किस्सा सुना। अज सोनी दे घड़े ते मोती दा अफसाना लिख, अज सोनी दे घड़े ते मोती दा अफसाना लिख, मुड़ के इज्जत बेग दे इकरार दा किस्सा सुना। जिथे खिड़के फुल उम्मीदां दे नहीं कुमलामदे, उस खिजाना आशना गुलजार दा किस्सा सुना। छेड़ सागर दे दिल दी वंजली ते एक अनमोल गीत, छेड़ सागर दे दिल दी वंजली ते एक अनमोल गीत, बन के रांझा हुसन दी सरकार दा किस्सा सुना। गल कर कोई इश्क दी प्यार दा किस्सा सुना, दास्तां मंसूर दी या दार दा किस्सा सुना। सागर सिद्दीकी रहमतुल्लाह। सुभान अल्लाह सुभान अल्लाह। जो एक वादा है किसी का, एक वादा है किसी का जो वफा होता नहीं, वरना इन तारों भरी रातों में क्या होता क्या नहीं। होता नहीं। वाह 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 वाह। एक वादा है किसी का जो वफा होता नहीं, वरना इन तारों भरी रातों में क्या होता नहीं। जी में आता है उलट दें उनके चेहरे से नकाब, जी में आता है उलट दें उनके चेहरे से नकाब, हौसला करते हैं लेकिन हौसला होता नहीं। होता नहीं। वाह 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 वाह। शम्मा जिसकी आबरू पर जान दे दे झूम कर, शम्मा शम्मा जिसकी आबरू पर जान दे दे झूम कर, वो पतंगा जल तो जाता है फना होता नहीं। होता नहीं। वाह वाह वाह। और हर शनावर को नहीं मिलता तलातुम से खिराज, हर शनावर को नहीं मिलता तलातुम से खिराज, हर सफीने का मुहाफिज ना खुदा होता नहीं। होता नहीं। और हर भिखारी पा नहीं सकता मुकाम ख्वाजगी, हर भिखारी पा नहीं सकता मुकाम ख्वाजगी, हर भिखारी पा नहीं सकता मुकाम ख्वाजगी, हर कसो नाकस को तेरा गम अता होता नहीं। हाय ये बेगानगी अपनी नहीं मुझको खबर, हाय हाय ये बेगानगी अपनी नहीं मुझको खबर, हाय ये आलम के दिल से तू जुदा होता नहीं। वाह वाह। हाय ये बेगानगी, हाय ये बेगानगी अपनी नहीं मुझको खबर, हाय ये आलम के दिल से तू जुदा होता नहीं। और बारहा देखा है सागर राह गुजारे इश्क में, कारवां के साथ अक्सर रहनुमा होता नहीं। एक वादा है किसी का
जो वफा होता नहीं, वरना इन तारों भरी रातों में क्या होता क्या नहीं। होता नहीं। वाह सागर वाह। सिद्दीकी रहमत। सागर सिद्दीकी रहमतुल्लाह। गिरू भाई पूरे कागज से कुछ नहीं है। कि वक्त की उम्र क्या बड़ी होगी, हाँ वक्त की उम्र क्या बड़ी होगी, एक तेरे वसल की खड़ी होगी। हाँ। वक्त की उम्र क्या बड़ी होगी, एक तेरे वसल की खड़ी खड़ी होगी। होगी। दस्तकें दे रही है पलकों पर, दस्तकें दस्तकें दे रही है पलकों पर, कोई बरसात की झड़ी होगी। और क्यों गिरा गेसुओं में डाली है, क्यों गिरा गेसुओं में डाली है, जहाँ किसी फूल की अड़ी होगी। क्यों गिरा गेसुओं में डाली है, हाफिज साहब क्यों गिरा गेसुओं में डाली है, क्यों गिरा गेसुओं में डाली है, क्यों गिरा गेसुओं में डाली है, जहाँ किसी फूल की अड़ी होगी। और क्या खबर थी, क्या खबर थी, क्या खबर थी कि नोके खंजर भी, क्या खबर थी, क्या खबर थी कि नोके खंजर भी फूल की एक पंखड़ी होगी। क्या खबर थी कि नोके खंजर भी फूल की एक पंखड़ी होगी। और इल्तजा का मलाल क्या कीजिए, इल्तजा का मिलाल। इल्तजा का मलाल क्या कीजिए, उनके दर पे कहीं पड़ी होगी। इल्तजा का मलाल क्या कीजिए, उनके दर पे कहीं पड़ी होगी। मौत कहते हैं जिसको ऐसा, आला क्या कहने। मौत कहते हैं जिसको ऐसा, अगर जिंदगी की कोई कड़ी होगी, जिंदगी की कोई कड़ी वक्त होगी। की उम्र क्या बड़ी, एक तेरे वसल की खड़ी होगी। बड़ी होगी। सिद्दीकी रहमत। जज़ाकल्लाह जज़ाकल्लाह जज़ाकल्लाह। और बिगड़ा जो नक्शे ज़ीस्त बना शाहकार ज़ीस्त, बिगड़ा जो नक्शे ज़ीस्त बना शाहकार ज़ीस्त, ऐसे मिटे के बन गए परवरदिगार ज़ीस्त। अल्लाह अकबर अल्लाह अकबर। बिगड़ा जो नक्शे ज़ीस्त बना शाहकार ज़ीस्त, ऐसे मिटे के बन गए परवरदिगार ज़ीस्त। दे हाथ साते नो की सुराही से एक जाम, हाथ साते नो की सुराही से एक जाम, साकी को दो उतरने लगा है खुमारे ज़ीस्त। और कुछ इस तरह से ज़ीस्त को अपनाओ दोस्तों, कुछ इस तरह से ज़ीस्त को अपनाओ दोस्तों, ता हशर रहे मौत को इंतजार ज़ीस्त। अटकी हुई है नौ के मिसा पे लहू की बूंद, अटकी हुई है नौ के मिसा पे लहू की बूंद, कांटों में मिल रही है अरूसे बहार ज़ीस्त। हल्लाज को कबूल थी सूली रकीब की, हल्लाज को कबूल थी सूली रकीब की, मंसूर ज़ीस्त के लिए काफ़ी है दार ज़ीस्त। हल्लाज को कबूल थी सूली रकीब की, मंसूर ज़ीस्त के लिए काफ़ी है दार ज़ीस्त। लाएं गज़ल के शहर से तशबीह के चराग, लाएं गज़ल के शहर से तशबीह के चराग, ए हम सुखन चलो के सजाएं तैयार ज़ीस्त। सागर की ज़िंदगी पे कोई तबसरा न कर, सागर की ज़िंदगी पे कोई तबसरा न कर, एक शम्मा जल रही है सरे राह गुज़ार ज़ीस्त। बिगड़ा जो नक्शे ज़ीस्त बना शाहकार ज़ीस्त, ऐसे मिटे के बन गए परवरदिगार। अल्लाह अकबर अल्लाह सिद्दीकी अकबर रहमत। अल्लाह अकबर। काफ़ी हो गए हैं, जारी रखो। जिए जिए आप, अल्लाह पाक आपको सलामत रखे जी, अल्लाह पाक आपको खुश रखे। जज़ाकल्लाह जज़ाकल्लाह जज़ाकल्लाह। बाबर साहब थैंक यू, बाबर सर थैंक यू। जज़ाकल्लाह। आप जिए सोनी बाबा। अली है जज़ाकल्लाह। तो एक दफ़ा ज़रा कह देंगे आपके ये इस लेफ्टर फ़कीरी रंग सोनी बाबा के संग। फ़कीरी रंग सोनी बाबा के संग। लव यू बाबर साहब, नवाज़िश लव यू, सोनी बाबा, थैंक यू। अली है जी सोनी बाबा जी सरकार। ये आप